هاي نحن هسه قلعة الحلب، موجودين بقلعة الحلب او بس نفتح. نعم. كرود حلب. الله، وين طلعنا؟ طلعنا فوق القلعة، مو؟ فوق القلعة. اجواء ماله قلعة الحلب من جواته. هذا كان بايامه قارب. كان الوزير القديم، دور قديم مال احمد سلطان القديم. شوف حبوسه. وهذا علمنا، علم السوري الجديد. نحن هسه موجودين العلم الجديد، سوريا جديد، علم جديد. هذا العلامة، خلصنا من بشار الوسيخ. هسه وين نحن؟ صرنا اخر القلعة. اخر القلعة. هذه هي صوب يدي. يلا. ايه، ضربه ضربه. سلام.